خىتايدىكى نامايىشلار ۋە بىزنىڭ مەيدانىمىز، ئۈرۈمچىدىكى پاجىئەلىك ئوت ئاپىتى ۋە خىتاي ئىشغالچى كۈچلىرىنىڭ ئۇنىڭغا تۇتقان پوزىتسىيىسى سەۋەبلىك باشلانغان نارازىلىق ھەرىكەتلىرى يالغۇز ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندىلا ئەمەس، خىتاي دۆلىتىنىڭ ئىچىگىمۇ كېڭىيىپ، 50تىن ئارتۇق خىتاي شەھەرلىرىدە خىتايلار كوچىلارغا تۆكۈلدى. مەزكۇر ئەندىزىگە قارىتا مەيدانىمىزنى بەلگىلەشتىن بۇرۇن، دۇنيادا بۇ تۈرلۈك نارازىلىق ھەرىكەتلىرىنىڭ تەرەققىيات باسقۇچلىرىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلىشىمىز كېرەكتۇر. پىلانلىق ئورۇنلاشتۇرۇلغان خەلق ھەرىكىتى بولمىغان، مەلۇم بىر پاجىئەنىڭ پىلتىسى يېقىشى بىلەن پارتلاش خاراكتېرلىك يۈز بەرگەن بۇ تۈردىكى ھەرىكەتلەرنىڭ تەرەققىيات جەريانى نورمالدا تۆۋەندىكىدەك بولىدۇ. بىرىنچى، مەلۇم بىر پاجىئە سەۋەبلىك مەلۇم ساندىكى كىشىلەرنىڭ كوچىلارغا چىقىشى. ئىككىنچى، كوچىغا چىققان كىشىلەرنى يەرلىك ساقچى ياكى مۇناسىۋەتلىك يەرلىك مەمۇرلارنىڭ باستۇرۇشى. ئۈچىنچى، يەرلىك ساقچى دائىرىلىرى نارازىلىق ھەرىكەتنى باستۇرالمىغاندا، نامايىشچىلارنىڭ تەلىپىنى ئورۇنداپ، كىشىلەرنى تارقاتقاندىن كېيىن، ھەرىكەتتە مۇھىم رول ئوينايدىغان كىشىلەرنى بىردىن-بىر ئوۋلاش. تۆتىنچى، تەلىپى ئورۇندالمىغانلىق ياكى تەلىپى ئورۇندالسىمۇ بېسىقماي، يەنىلا كېڭەيگەن شەكىلدە داۋاملاشقان ھەرىكەتلەرنى قوراللىق ساقچى ئارقىلىق باستۇرۇش. بەشىنچى، قوراللىق ساقچى كۈچلىرىمۇ باستۇرالمىغۇدەك دەرىجىدە كېڭىيىپ كەتكەن خەلق نارازىلىق ھەرىكەتلىرىنى ھەربىي كۈچ بىلەن باستۇرۇش. ئالتىنچى، ھەربىي كۈچ بىلەن قىسقا ۋاقىت ئىچىدە باستۇرۇۋېتىلمىگەن كەڭ كۆلەملىك ھەرىكەتلەر ئارمىيە قوماندانلىرىغا مۇنداق تۆت تۈرلۈك تاللاش بېرىدۇ. بىرىنچى، ھۆكۈمەت تەرەپتە تۇرۇپ نارازىلىق ھەرىكىتىنى ئەڭ قانلىق شەكىلدە باستۇرۇش. بۇنىڭدا شەھەرلەر قان بىلەن بويىلىدۇ. ئىككىنچى، بارلىق ھەربىي قوماندانلارنىڭ خەلق تەرەپكە ئۆتۈپ كېتىشى. بۇنىڭدا ھۆكۈمەت ئالمىشىدۇ ياكى رېجىم يىقىلىدۇ. ئۈچىنچى، قوماندانلار ھۆكۈمەت ۋە خەلق تەرەپدارى بولۇپ، ئىككىگە بۆلۈنگەن ھالدا ئىچكى ئۇرۇش باشلىنىدۇ. تۆتىنچى، ھەرقايسى قوماندانلار ئۆزى تۇرۇشلۇق رايون ياكى ئۆلكىنىڭ بىخەتەرلىكىنى قوغداپ تۇرۇۋېلىپ، ئۆز ئالدىغا رايون خاراكتېرلىك مىلىتارىستقا ئايلىنىدۇ. بۇنىڭدا يا دۆلەت پارچىلىنىدۇ ياكى ھەرقايسى مىلىتارىست قوماندانلار بىرلىككە كېلەلىسە يېڭى بىر رېجىم قۇرۇلىدۇ. نۆۋەتتە خىتايدا باشلانغان ھەرىكەت يۇقىرىقى باسقۇچلارنىڭ ئىككىنچى باسقۇچىدا بولۇپ، كوچىغا چىققان ئادەم سانى ئاز، كۆلىمى تېخى يېتەرلىك كېڭەيمىگەن بولۇپلا قالماستىن، تەلەپ ئورۇندالسىلا، يەنى ۋىرۇس سەۋەبلىك تاقالغان ئىشىكلەر ئېچىۋېتىلسىلا، تارقاپ كېتىش ئېھتىماللىقى چوڭ. شۇنىڭ ئۈچۈن مەزكۇر نارازىلىق ھەرىكىتىنى شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىگە باغلىۋېلىشقا تېخى بالدۇرلۇق قىلىدۇ. بىز مەزكۇر ھەرىكەتكە قارىتا ئىنكاس قايتۇرۇشتىن بۇرۇن چۈشىنىشىمىز كېرەك بولغان نۇقتا، نۆۋەتتە ئوخشاش ۋاقىتتا ئىككى خىل كۈرەش قىلىۋاتقانلىقىمىزنى ئاڭقىرىشىمىزدۇر. بىرى، تۇيۇقسىز پارتلىغان ھەرىكەتلەرگە قارىتا ئىستىخىيىلىك شەكىلدە ئاڭسىز ئىنكاس قايتۇرۇش داۋارىمىز بولسا، يەنە بىرى پىلانلىق شەكىلدە ئېلىپ بېرىشىمىز كېرەك بولغان ئۇزۇن مۇددەتلىك مۇستەقىللىق كۈرىشىمىزدۇر. بۇنى ئەڭ ئاددىي تىل بىلەن شۇنداق تەسۋىرلەش مۇمكىن. بىر كىچىك بالا ھەم يۆتىلىۋاتىدۇ، ھەم قىزىتمىسى ئۆرلەپ كەتتى. ئەمما ئەسلى مەسىلە بۇ بالىدا ئۆپكە ياللۇغى كېسىلىنىڭ بارلىقىدۇر. ۋەتەندىكى خەلقىمىزنىڭ ئاچ قېلىشى، ۋىرۇس سەۋەبلىك سولىنىپ قېلىشى، لاگېرلار قاتارلىقلار پەقەت بۇ بالىنىڭ يۆتىلى، گېلىنىڭ ئىچىپ قېلىشى ۋە قىزىتمىسىنىڭ ئۆرلەپ كېتىشى قاتارلىق ۋاقىتلىق ئالامەتلەردۇر. بۇ ئالامەتلەرنىڭ ئەسلى سەۋەبى بولغان ئۆپكە ياللۇغى بولسا، ۋەتەننىڭ ئىشغال ئاستىدا بولۇشىدۇر. شۇنىڭ ئۈچۈن ۋەتەندىن كېلىدىغان شۇم خەۋەرلەرنىڭ ۋە خەلقىمىزنىڭ بېشىغا كېلىدىغان قىيىنچىلىقلارنىڭ يەنە شەكلى ئۆزگەرگەن ھالدا داۋاملىشىدىغانلىقىنى چۈشىنىشىمىز كېرەك. بۈگۈن ئوت كەتكەن بولسا، ئەتە كەلكۈن، يەر تەۋرەش ۋە بۇلارغا قوشۇپ خىتاينىڭ تەتۈر پوزىتسىيىسى ۋە ھەتتا باستۇرۇشى كېلىشى ئېنىق. ھەر قېتىم يېڭى باستۇرۇش بولغاندا ھاياجانلىنىپ نامايىشلارغا چىقىپ، بىر ھەپتىدىن كېيىن بېسىقىپ قالىدىغان سوزۇلما خاراكتېرلىك ئىچكى كېسىلىمىز ھەققىدە توختىلىپ كېلىۋاتقىنىمغا 12 يىل بولدى. ئەمما يەنىلا ئوخشاش پوزىتسىيەنى كۆرمەكتىمەن. ئەمدى بولسىمۇ ئۆتكەن 5 يىلدىن بېرى توپلىغان تەجرىبىلىرىمىزدىن دەرس چىقىرىپ، بۇ ھالەتنى ئۆزگەرتىشىمىز لازىمدۇر. ئۇنداقتا، نۆۋەتتىكى ئەھۋالدا بىز قايسى مەيداندا تۇرۇپ نېمە قىلىشىمىز لازىم؟ بىر تۈركۈم كۈچىمىزنى ئايرىپ، ئۇزۇن مۇددەتلىك كۈرەش ئۈچۈن قىلىۋاتقان تەييارلىقىمىزنى قىلىۋېرىشىمىز ۋە بىر قىسىم كۈچىمىزنى نۆۋەتتىكى ۋەزىيەتكە ئىنكاس قايتۇرۇش ۋە بەزى ھەرىكەتلەرنى قىلىشقا ئايرىشىمىز لازىم. خىتايلار بىلەن ھەمكارلىشىپ ھەرىكەت قىلغۇسى كېلىپ كېتىدىغان، خىتايلار يىللاردىن بېرى دېموكراتىيە نامى بىلەن ئىچىمىزدە بېقىپ سەمرىتكەن قويلىرىنىڭ دەل مۇشۇنداق ۋەزىيەتتە مىنزۇ تۇەنجى، مىللەتلەر ئىتتىپاقلىقى، دېموكراتىيە ۋە دەپ توۋلاپ مەيدانغا چىقىدىغانلىقىنى بىلىشىمىز كېرەك. مىنزۇ تۇەنجې دەپ چىققان خىتايسۆيەرلەر ۋە تىلى ئۇلۇسقا كەلمەي ۋۇلۇسى مۇلۇسى دەپ ئانا تىلىغا قىيىپ كېتىۋاتقان خىتاي جىرىملىرىنىڭ چىقىرىۋاتقان ۋاراڭ-چۇرۇڭىمۇ نورمالدۇر. خىتاينىڭ ئارىمىزدا دېموكراتىيە نامى ئاستىدا بېقىۋاتقان مەزكۇر قويلىرى كەلگۈسىدىكى خىتاي ئىقتىسادىي گۈمۈرۈلۈشى بىلەن باشلىنىدىغان نارازىلىق ھەرىكەتلىرىنىڭ يۇقىرىقى باسقۇچلارنىڭ ئالتىنچى باسقۇچىغا بېرىپ يېتىپ، خىتاي دۆلىتى پارچىلىنىش دەۋرىگە كىرگەن ۋەزىيەتتە، ۋومېن ياۋ مىنزۇ تۇەنجې دەپ ۋارقىراپ مەيدانغا چىقىشى ئۈچۈن بودىلىۋاتقان ساغلىقلاردۇر. تارىختا ئۈچ قېتىم قاچۇرغان پۇرسەتتىن ئىبرەت ئالىدىغان بولساق، ئارىمىزدىكى خىتاي ساغلىقلىرىنىڭ ئەڭ ئاخىرقى، ھەل قىلغۇچ دەۋرىدە ئىش بۇزۇش ئۈچۈن بېقىلىۋاتقانلىقىنى كۆرۈش بەك قىيىن ئەمەس. تارىخ ئەتىنى كۆرىدىغان ئەينەك ئەمەسمۇ؟ ئۇنداقتا، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مەيدانى نېمە بولۇشى كېرەك؟ بىز شۇنى بىلىشىمىز كېرەككى، خىتاي دۆلىتىنىڭ سىرتىدا ھەرىكەت قىلىۋاتقان خىتايلارنىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا ئېھتىياجى بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇلاردىن پايدىلىنىۋاتامدۇق ياكى ئۇلار بىزدىن پايدىلىنىۋاتامدۇ؟ دېگەن سوئالنى ياخشى ئويلىشىپ، خىتايلار بىلەن بولغان ھەمكارلىققا شەرت قوشۇشنى بىلىشىمىز كېرەك. خىتايلار بىلەن بولىدىغان نامايىشقا شەرقىي تۈركىستان ئۇلۇسال بايرىقىنى ئاپىرىشلام ئەمەس، بەلكى خىتايلارغا كۆتۈرگۈزۈش، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دېگەندەك شوئارلار يېزىلغان لوزۇنكىلارنى خىتايلارنىڭ قولىغا تۇتقۇزۇشىمىز كېرەك. بۇلارنى قىلمىغان خىتايلار بىلەن ھەمكارلىشىپ ھەرىكەت قىلىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى خىتايدا چىققان نۆۋەتتىكى نارازىلىق ھەرىكىتىنىڭ باستۇرۇۋېتىلىش ئېھتىمالى يۇقىرى بولۇپ، بىر قېتىملىق ھېسسىيات ھەرىكىتى ئۈچۈن سىياسىي قىزىل سىزىقتىن ئارقىغا چېكىنىش سىياسىي دۆتلۈك، ھەتتا خائىنلىق بولىدۇ. بىر قەدەم ئالدىغا قەدەم ئېلىپ، خىتايلارغا شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللاشنى شەرت قىلىش، ھېچ بولمىغاندا ئۇيغۇرلارغا يۈرگۈزۈلۈۋاتقان قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىشنى شەرت قىلىش سىياسىي ئاقىلانىلىقتۇر. ھېلىتىن مۇستەقىللىق گېپى بولۇنمايدۇ دېگەن شەرتنى قويۇپ، كىلاب خاۋس سۆھبىتى ئورۇنلاشتۇرۇۋاتقان خىتاي مىللىتىدىكى سىياسىي مەنپەئەت سەزگۈرلۈكىنى كۆرۈپ يېتىدىغان بولساق، خىتايلار بىلەن ھەمكارلاشساق، بىزنى قوللىسا، شىنجاڭ دېسەك نېمە بوپتۇ دېيىش ئارىمىزدىكى بودالغان ساغلىقلارنىڭ مەرىشىنى ۋە بەزى ئۇيغۇر ئاتلىق لايغەزەللەرنىڭ دۆتلۈكىنى كۆرسىتىپ تۇرۇپتۇ. شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار ئەمدى سىياسىي ئەقلىنى تېپىشى كېرەك. سىياسىي سەھنىدە بىزنىڭ خىتايلارغا ئەمەس، خىتايلارنىڭ بىزگە ئېھتىياجى بارلىقىنى بىلىپ يېتىشى، خىتاي بىلەن بولىدىغان ھەرقانداق سىياسىي ئاكتىۋىزم ۋە ئاكادېمىك سۇپىدا خىتاي تەرەپنىڭ ۋەتىنىمىزدىكى قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىشىنى ۋە شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىدىغان بولۇشىنى شەرت قىلىشى كېرەكتۇر. بۇنى قىلمىغان خىتاي گۇرۇپپىلار بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىشنىڭ ياكى يىغىن ئېچىشنىڭ ھاجىتى يوقتۇر. خىتاي بىزنىڭ ئىچىمىزدە بېقىپ بوداۋاتقان ئاپتونومىيە ئالايلى دېگۈچى ساغلىقلار بىلەن شەرقىي تۈركىستان مۇستەقىلچىلىرى ئارىسىدىكى سۈنئىي جېدەلنى چۇۋۇلاپ تاشلاپ، خىتايلار ئارىسىدا مەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قوللايمەن دېگۈچى خىتايلار بىلەن جۇڭخۇا مىنزۇ ۋەنسۈي دېگۈچى مىللەتچى خىتايلار ئارىسىدا زىددىيەت يارىتىش پۇرسىتى كۆزىمىزنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. سىياسىي ئەقلىڭنى تاپ، ئۇيغۇر! مۇداپىئە خەندەملىرىمىزدىن سەكرەپ چىقىپ، سىياسىي ئاتاكىغا ئۆتۈشنىڭ پۇرسىتى، خىتاينىڭ ئىچىگە زىددىيەت تېرىشنىڭ پۇرسىتى مانا ئالدىمىزدا تۇرۇپتۇ. ئاپتورى: ئۈمىد مۇساباي.